тоҷикистон ҳотами ангуштарини ховар аст, накҳаташ беҳтар зи садҳо мушку атру амбар аст. дар самои бекаронаш ворисаш чун ахтар аст, тоҷикистон буд модар, то қиёмат модар аст. дуруд бинандаи азизи телевизиони дӯстдоштании Сафина, дуруд азизони дил. нашри навбатии барномаи Сайри Тоҷикистон аст. ин лаҳза манзури шумо бинандаи гиромии Сафина ва ин лаҳза мо хостем ба яке аз ноҳияҳои зебоманзари Тоҷикистон, ба яке аз ноҳияҳое ки бо родмардону бо ҳунармандони машҳури худ миёни ҳамватанони мо шӯҳрати хос дорад, ба ноҳияи Файзободи Шамолборону Файзборон сафар намоем ва аз ҳамаи шумо даъват ба амал меоварем ки биёед аз ин ноҳияи зебо дидан менамоем. меравем ба сайри ноҳияи Файзобод. бо мо бошед. حقیقت نام آثار حقیقت خانه میخواند یکی در کوه ساری شاد ماند قصر میبیند یکی کاشانه ای غم در بغل کاشانه میخواند وطن ای جان وطن ای دل وطن ای سرزمینی گل بهشتی ما بهشتی ما بهشتی ما بهشتی ما. бинандагони гиромӣ, ҳангоми даромадан ба ноҳияи Файзобод моро як нигориши ҷолибе таваҷҷӯҳи моро ба худ ҷалб кард. имсол ҳамчун соли сайёҳӣ аст ва мардуми шарафманди ноҳияи Файзобод ана ҳамин рамзро ҳамчун ҳунарҳои мардумӣ дутор ва кӯзаро дар даромадгоҳи ноҳия гузоштаанд ки воқеан аз ҳунарманд будану аз зебо будани ин ноҳия дарак медиҳад. ноҳияи Файзобод. Файзобод миёни ҳамагон бо шамолҳои фораму руду обҳои мусаффояш машҳур гаштааст. табиати ҷолибу дилпазир дорад ин ноҳия. ҳангоми ворид гаштан ба Файзобод кӯҳҳои сабзпӯшу зебо ва манзараҳои ҷолиб пеши чашми бинандаро ба худ ҷалб менамоянд ки аз он чашм кандан ғайриимкон аст. خوش آمده به اصولخانه تاریخی و کشورشناسی ناحیه فیضاباد. باید گفت که اصولخانه تاریخی و کشورشناسی ناحیه فیضاباد در سال 2011 با تشبث و دستگیری به واسطه پیشوای ملت اساسگذاری صلح و وحدت ملی پرزیدنت کشور محترم امامعلی رحمان ساخته به استفاده داد. اصولخانه تا به امروز طی زیاده از 2500 نگاره ها بازیافت ها را در بر میگیرد و باید گفت که واقعا میگویند که تاجیکستان عزیز ما خود یک آثارخانه بزرگ است که زیر تل و تیپه های آن خرابه های صدها شهرهای شهرکار نهفتند و دیار فیضاباد در گذشته وشگرد باستانی یک گوشه خردکک همین آثارخانه بزرگ است و چنانه که میبینید آثارخانه از 4 شعبه و هر شعبه آن از گوشه های گوناگون عبارت است و اینجا ما این لحظه ها در گوشه وشگرد قرار داریم و هر آنچه که به مرز تماشا گذاشته شده است این همه از گذشته این دیار از گذشته وشگرد دلالت میکند. انا اینجا بارسنگ ها و دستازهایی که از وشگرد یافت شدند که در گذشته مردم مقیم نشین وشگرد باستانی از این دستازها استفاده می بردن و خشت هایی که اینجا می بینید به شکل سه‌کنجه این از باقی مانده قلعه گذشته وشگرد یافت شده است و
باز چیزی اون رو میخوام قید نمایم که در وشگرد باستانی در قرنهای گذشته خمدانهای مخصوصی خشتپزی موجود بوده است و تا به امروز اون خمدان ایستاده است و از تاریخ و از حفریات‌هایی که عالمان و باستانشناسان تا به امروز معین نمودند معلوم شده است که در وشگرد در گذشته در حتی در زمانهای ابتدایی عصرهای پیش از میلاد مردم انسانیت زندگی میکرده است و آن همین بازیافتا یعنی که سنگ شکاری تبر سنگی این از تاریخ عصرهای دوی پیش از میلاد دلالت میکند و آنچه که اینجا میبینیم کوزچه ها خرمچه هایی که هستند اینها به عصر 10 که از وشگرد زمین یافت شدن به مرز تماشا گذاشته شده است. برای نفرانی که به تماشای آثارخانه ناحیه می‌بیایند دیدن پاره های شیشه بسیار هم مراق‌انگیز است و آنها سوال می‌دهند که این شیشه پاره ها از کدام دوره ها هست و باید گفت که در گذشته در وشگرد باستانی کارخانه های مخصوصی شیشه باری فعالیت می‌کرده است که برای نگه داشتن خوشبویی ها برای نگه داشتن دارواری و به دیگر جاها فرستادن استفاده برده می‌شده است. باید گفت که در آشیانه دیوم شعبه ها و گوشه های هنرهای مردمی جا داده شده است و باید گفت که اکثریت نگاره ها اکثریت اون اسباب و اشیایی که به مرز تماشا گذاشته شده است از طرف اهالی به طریق تحفه به آثارخانه هدیه ساخته شده است. از بس که دیار فیضاباد که مکان هنر هنرمندان بود و تا به امروز باقی مانده است این گوشه را که می‌بینید محصول دست مرکز ایجادی کودکان و نورسان ناحیه است که خردسالان با دستان مجازه آفرین خود هم گلدوزی و هم زردوزی و هم خوراکدوزی و هم کلالگری علاقه از آماده ساختن این هنرها میبرند و آنها امروز این محصول دست خود را به آثارخانه تحفه نمودند. هر یک منطقه تاجیکستان عزیز ما سوزنی و گلدوزی و گلپرتایی خاص خود را دارد و دیار فیضاباد هم به خود علاهیده گلپرتایی که شما در سوزنی ها میبینید مخصوص به مردم دیار فیضاباد تعلق دارد و در گذشته کرتایی را که میبینید گل‌های مخصوص دارد که به فیضاباد ما خاص است یعنی که در گذشته بانوان دیار چنین نمودی کرته ها را که آستین های آنها با نقش های بسیار هم زیبا گلپرتایی کرده دوخته شده است یعنی که با سراستین ها و باید گفت که بانوان چی لباسی را که در بر میکردن مخصوص از تگ کرته خود همین سراستین های گلدوزی را میپوشیدند و رویمال هایی که با نام چارگل مشهور است در سرانداز میکردند و یک چیز دیگر رو باید قید نمایم که در گذشته طی سالهای پیش میانی شاید دیگر محل‌های تاجیکستان هم باشد در فیضاباد دختران و بانوان برای روز توی عروسی و دامادی رویمالچه‌های سلسله دار مخصوص برای داماد یا خود که رفیقان داماد می‌دوختن این چیز حاضر نیست ولی من باور دارم که این چیزها اثری نو با احیا شده است و این نمونه‌هایی که شما می‌بینید رویمالچه‌های سلسله دار اینها نیست به گذشته و امروزه دیار مناسب است و همچنین فیضاباد با هنرهای گوناگون کلالگری، زرگری، آهنگری، سبدبافی، رسامی و دیگرها معلوم مشهور است و چون اینجا ما در گوشه کلالگر قرار داریم و محصول دستی یکی از چهره‌های شناخته جمهوری و بیرون از آن گویم خطا نمی‌کنیم شادروان ظرفا رحیمووا و امروز این هنر او را شاگرد او خاله ساچیگل دوام داده ایستاده است و کوزه و ظرف‌هایی که تیار می‌کند از آب و خاک همین دیار فیضاباد تیار کرده شده است. هر یک بانوی تاجیک آرزو می‌کند که گردنبند زیبایی داشته باشد، گوشوار زیبایی داشته باشد، دستمانه زیبایی داشته باشد و آن بازیافت‌هایی که امروز در اینجا نگاه داشته شده است دلالت آن است که در گذشته زرگران چیره دست در وشگرد زمین
خور فعالیت میکردن و این زر و زیور زنانه رو که اینجا میبینید به گذشته زرگران وشتگیر زمین تعلق دارد. ноҳияи Файзобод рӯз ба рӯз симои худро дигар намуда имрӯз ба яке аз ноҳияҳои сайёҳӣ ҳам сайёҳони хориҷӣ ва ҳам дохилӣ гаштааст. мақбараи хоҷаи ҳотам. ин мақбара дар ноҳияи Файзобод мавҷуд аст. абдураҳмон ҳотам ибни унвон ибни юсуфи балхӣ мулаққаб бо номи Асам соли 755 дар Балх чашм ба олами ҳастӣ кушодааст. номи падари ӯро донишмандон ҳотам ибни унвон ибни юсуф дар асарҳои худ қайд карданд. хоҷаи ҳотам ҷавониашро дар Балх гузаронида 30 сол аз шақиқи балхӣ таълим гирифтааст. хоҷаи ҳотам аз нафарони донишманди замони худ буда дар тарбияи ҷавонон ва наврасони он давра саҳм гузоштааст. мақбараи мазкур ба асри 15 тааллуқ дошта барои сайёҳони хориҷӣ ҳаводорони таърихи гузашта яке аз мавзеъҳои сайёҳӣ ва зиёратӣ ба ҳисоб меравад. боиси ифтихор аст ки соли 2018 ҳамчун соли рушди сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ эълон гашт ва гуфта метавонем ки айни ҳол шумо дар як манотиқи кишвар дар он ҷое ки дар гузашта шаҳри овозадори вашгирд буд ва аз он ёдгориҳо аламин ёдгории таърихӣ боқӣ мондааст ки мақбараи хоҷаи ҳотами Асам аст. ва гуфта метавонем ки аз 8 машоихи фозили қудамои Балх 4 нафари онҳо хоҷаи ҳотами Асамӣ, шайх Баҳнули Валӣ, Абулҳасани Харақонӣ ва шоҳ Шуҷои Кирмонӣ ба вилояти Вашгирд, Файзободи имрӯза омада маърифати тасарруфро густариш доданд ва дар дифои марзу бо буми кишвар бо туркони бодиянишин набардҳо карданд. ва имрӯз баъди обод гаштан, соҳибистиқлол гаштани диёр аз тарафи мақомоти иҷроия боз ҳам анамин мақбара ободу зебо гардонида шуд ва то имрӯз зиёратгоҳи тамоми аҳли мардуми диёр ва дигар сайёҳоне ки чӣ аз дохили кишвар ва берун аз он ба Файзободи имрӯза қадам мегузоранд, албатта аз ин ҷо дидан мекунанд. абдураҳмон ҳотам ибни юсуфи балхӣ мулаққаб ба ҳотами Асам соли 761 дар Балх чашм ба олами ҳастӣ кушодааст. муриди шақиқи балхӣ буда дар зуҳуд ва риёзат, адаб ва варз, сидқ ва
احتیاط بی‌نظیر بوده از معرفت تصوف برخوردار بود. سال 810 با مقصد ترغیب و تشویق اسلام و بیشگرد آمده این مکان را منزل اقامت اختیار میکند. حاتم اسم سال 852 در بیشگرد فیضاباد امروزه انا همینجا وفات کرده است. فرهنگ و تمدن، رقص و سرود جذاب خاصی مردمی این ناحیه زیبامنظر است. همین است که از دامن زرخیز این ناحیه زیبامنظر هنرمندان مشهور جمهوری تاجیکستان به مثل شادروان، دوستمراد علیف، نگینا راوپова و دیگران که امروز صحنه هنر را زیب و آرام می‌دهند تولید یافته‌اند. از این خاطر ما هیئت ایجادی برنامه سیر تاجیکستان راه گرفتیم جانب شعبه فرهنگ ناحیه فیضاباد. سرچشمه عمر جام ویدانم وطنم اگر باد و هوا تیمور درازینده کند اگر دیره تو دوار ای جانم وطنم اگر دیره تو دوا ای جانم وطنم اگر دیره تو دوا ای جانم وطنم گلی بادام دارم یاری خوشنام دارم گلی بادام دارم یاری خوشنام دارم برهش منتظرم وعده بر شام دارم برهش منتظرم وعده بر شام دارم وعده ده شود دلزی جان سر شود وعده ده شود دلزی جان سر شود ما بودیم که امشب خوابی آرام دارم ما بودیم که امشب خوابی آرام دارم گلی بادام دارم یاری خوشنام دارم گلی بادام دارم یاری خوشنام دارم. وابسته به سال رشد سیاحی و احیای هنرهای مردمی شرفمند و هنرمند ناحیه فیضاباد هنر و هنرمندی را والا دانسته همیشه بران میکوشند که نسل نورست از هنرمندی و هنردانی واقف باشند. از این خاطر در این ناحیه هنرمندی روز به روز رشد می‌یابد.
бинандагони гиромӣ то чанде тавонистем аз зебогиҳои ноҳияи Файзобод ва ҳунарҳои мардумии ин диёр дидан кардем. дар охир бо як суруди устоди зиндаёт дӯстмурод алиев мо сафари худро дар ноҳияи Файзобод анҷом мебахшем ва аз ҳамаи шумо даъват ба амал меоварем ки барои дидани зебогиҳои ин ноҳия ва шамолҳои форами он ба ин ноҳияи зебоманзар сафар намоед. ҳамон рӯзе ки ҷони ман зи Файзобод мерафтӣ тамоман дода ту ҷони ман бар бод мерафтӣ ҳамон рӯзе ки ҷони ман зи Файзобод мерафтӣ тамоман дода ту ҷони ман бар бод мерафтӣ бимирам дар ҳамон зулфу чашми сурмамасти ту ки ман дар чашми ту чу сурмаҳо беёд мерафтӣ бимирам дар ҳамон зулфу чашми сурмамасти ту ки ман дар чашми ту чу сурмаҳо беёд мерафтӣ